Bismillahirrahmanirrahim. Alors, on continue la série de cours de structure de matière pour les étudiants de première année L1, ST et SM. Alors, aujourd'hui, on va voir les expériences qualitatives et les expériences quantitatives de la découverte de l'électron. D'accord? Donc, c'était les premières expériences où on a découvert les constituants de la matière. Donc, dans les cours précédents, on a parlé que dans l'atome, il y a les électrons, il y a un noyau où on trouve les nucléons, les protons et les neutrons, et il y a d'autres particules qu'on va voir par la suite. Alors aujourd'hui, on va commencer par les premières expériences de la découverte des constituants de la matière, les électronètes. Alors, qui nous découvrent dans l'histoire de la science, on remarque que 420 sana قبل الميلاد, d'accord, avant Jésus-Christ, 420 avant Jésus-Christ, à cette époque-là, il n'y avait pas les scientifiques, mais il y a ce qu'on appelle les philosophes. Alors, à cette époque-là, 420 avant Jésus-Christ, il y avait un philosophe qui était grec, et ce philosophe est appelé Démocrite. Alors, Démocrite, il a eu le Faradiyya, ou la Ftarat, ou la Moussallama, il a dit que dans la matière, il y a un juz asghar, اللي هو يسمى بأتوموس. Alors, si on revient dans le dictionnaire grec, في القاموس اليوناني راح نلقاو باللي اتوموس تعني جزء لا يتجزأ. Donc une particule qui est indivisible ou bien ce qu'on appelle insécable. Alors bien sûr من هذا الاسم اتوموس حنا دينا اشتقينا الاسم تاع اتوم اللي هو اتوم معناتها ذره. Alors هذا التعريف بقى bien sûr حتى للبدايه تاع القرن التاسع عشر là où on a commencé les expériences scientifiques, d'accord. Alors, à partir du bidaya le qarn التاسع عشر, là, on a commencé à avoir des expériences. Alors, bien sûr, si on revient dans l'histoire de la science, راح نشوفوا باللي كامل واش اكتشفنا في العلم كانت البداية تاعها عبارة عن ملاحظات. Donc, c'était pas vraiment une expérience directe. Donc, عبارة عن ملاحظة, و à partir de هذه الملاحظة, on a commencé à faire des expériences. دونك هنا راح اون فا كلاسي راح نصنفوا هذه التجارب تاع الاكتشاف تاع الالكترون في جزئين. تجارب اللي هي تجارب سكون ابل دي زيكسبيريونس كاليتاتيف معناتها دو كاليتي معناتها تاع الكيفيه, وتجارب راح نسميهم تجارب اللي هي تاع الكميه معناتها des expériences qui sont quantitatives. Donc bien sûr on va commencer par les expériences qualitatives معناتها تاع لا كاليتي. Donc اول تجربه ولا اول هذه ماشي تجربه هي عباره عن ملاحظه, c'est une observation. C'était quelqu'un qui est appelé Franklin. Alors Franklin في البدايه تاع القرن التاسع عشر كان عنده قطعه من الحرير, donc un chiffon de soie. Il a commencé à frotter واحد لي باغو de cire ou de verre معناتها قضيب من اما الزجاج او لا سير هي عباره عن الشمع الحر او الشمع الحر, راح il va les frotter avec un chiffon de soie عباره قطعه من الحرير. Donc qu'est-ce qu'il a observé Franklin, راح il a observé كي بدا يحك في هذاك القضيب من الزجاج ولا من الشمع الحر, راح شاف باللي عندنا دي فينومين ولا دي فورس داتراكسيون اي دو ريبولسيون عباره عن قوى ولا ظاهره تاع تجاذب وتنافر بين القضيب وبيان سور القطعه تاع القماش. الوغ هنا كاسكيلا دي الملاحظه هذه استنتج منها بانه في لا ماتيير كاين حاجه تسمى بالالكتريسيتي بما انه عندي قوى تجاذب وتنافر. Alors ensuite, في البداية تاع سنة 1833, il y a eu Faraday. Donc Faraday هنايا عمل تجربة. هاد التجربة اللي دارها هي عبارة عن تجربة نسميوها حنايا الالكتروليز دو لو ولا التحليل الكيميائي ولا الكهربائي للماء. بيان سور هذا التحليل الكهربائي ولا الكيميائي للماء on a besoin bien sûr de وعاء فولتا. دونك اللي شفتوه كامل في الكورسوس تاعكم تاع لي زيتود antérieures soit في لو ليسي ولا في لو سو تاعكم. دونك vous avez remarqué كي ندير التحليل الكهربائي للماء دونك نحتاج وعاء فولتا كي برونشي بيان سور avec un courant électrique. دونك عندي تيار كهربائي, عندنا مصرايين دوز الكترود. دونك الكترود وحده انود وحده كاثود, دونك مصعد ومهبط. وبيان سور في شاك électrode, on va bien sûr mettre un tube pour récupérer les deux gaz dégagés. Alors les deux gaz dégagés, on a l'oxygène et l'hydrogène. Bien sûr, هنا راني في l'explication راني مديت لكم ce qui se passe au niveau de chaque électrode, les réactions qui se passent, d'accord.
Donc, راح نشوفوا هنايا باللي التحليل الكهربائي للماء on va récupérer bien sûr de gaz au niveau des deux électrodes. Alors هنا التجربة bien sûr فاراداي دارها في مدة زمنية معينة مثلا نصف ساعة ولا ساعة. دونك شاف كي دار التجربة تاعها في مدة زمنية راح حسب الكمية تاع الكهرباء اللي مرت في هذيك المدة الزمنية وحسب كذلك كمية المادة qui a récolté au niveau des deux électrodes معناتها اللي داهم في بالنسبه للمصريين. دونك الملاحظه هنا واش لقى باللي كميه الكهرباء اللي مرت في الوعاء فولتا في هذيك المده الزمنيه تاع التجربه الي بروبورسيونيل تتناسب تناسب طردي مع كميه الماده اللي خرجت لنا في لي دو الكترود. دونك هنا عندي تناسب طردي ما بين كميه الماده داكوغ هي لوبسيرفاسيون بين كميه الماده وكميه الكهرباء اللي مرت في وعاء فولتا. وإلا رماركي اوسي كو هذيك الكتل اللي ريكوبيريناها تاع الاكسجين والهيدروجين الي اوسي بروبورسيونيل على ماس اتوميك دي دو زيليمون معناتها كميه تاع الاكسجين اللي خرجت لنا في هذيك المده الزمنيه تاع التجربه تتناسب كذلك تناسب طردي مع الكتله الذريه تاع الاكسجين ولا بالنسبه للهيدروجين لا ميم شوز اوسي. دونك هنايا الملاحظه ولا الخلاصه اللي خرجها بما انه عندي تناسب طردي بين كميه الماده اللي خرجت وكميه الكهرباء اللي مرت في وعاء فولتا ولا الوعاء تاع الالكتروليز هذا في هذيك المده الزمنيه معناتها انه كميه الماده هذه تحتوي على شيء هو عباره عن الكهرباء. دونك اون اي توجور دون لا كاليتي دونك اون كونفيرم باللي التجربه الثانيه الكونفيرم ولا تعطينا كذلك خلاصه انه في الماده يوجد شيء هو عباره عن كهرباء. Alors troisième expérience toujours dans les expériences اللي هما des expériences qualitatives معناتها تاع لا كاليتي تاع الكيفيه. Alors, c'est le tube de Crookes. Alors, Crookes, qu'est-ce qu'il a fait? Il a construit un tube, d'accord? Alors, le tube, c'est un tube en verre. C'est le même tube utilisé dans les téléviseurs. اللي كانوا عندنا بكري اللي نسموه téléviseur cathodique, d'accord? Alors, le tube, c'est un tube en verre. Il a essayé de faire ce qu'on appelle un vide poussé. Donc, la pression, elle est de l'ordre de 10-6 atmosphères, donc صغيرة, donc une très faible pression. والداخل soit عندنا الغاز, soit التجربة بالهيليوم, ça donne à peu près la même chose. Bien sûr, le tube, il est branché avec une DDP, donc avec une tension V de 15 000 volts à peu près. Alors, le tube عنده شاشة, donc écran. D'accord. Donc il a remarqué une fois qu'il branché هذيك la DDP راح اوتوماتيكمون يخرجوا عندي دي ريون كاثوديك وهذوك لي ريون كاثوديك راح يخلي لي الشاشه تاعي تصبح مشعه. دونك l'écran devient fluorescent. دونك هذه اول ملاحظه شافها كي دار التجربه. انسويت زاد تقدم في التجارب تاعه الى بلاسي ان اوبجي حط شيء مثلا كيما هنايا راكم تشوفوا شكل تاع زائد مثلا. دونك اون فوا كي بلاسي ان اوبجي شاف اون فوا كي بلاس لا دي دي بي تاعها معناتها الكهرباء يمر في هذاك لو تيوب لاحظ باللي هذاك لوبجي اللي حطو راح يخرج الظل تاعه في الشاشه. D'accord. Donc هذه كذلك تجربه اخرى. Ensuite il qu'est-ce qu'il a fait? Il a placé في هاد بلاصه هاد لوبجي نحى هاد لوبجي هذا الصغير وحط ان مولان تري ليجي. مولان معناتها كل المروحه صغيره بزاف علاش صغيره هنايا تري ليجي ما معناتها ان مولان تري ليجي معناتها الوزن تاعه قليل. علاش؟ باسكو هاد لي ريون كاثوديك راحين هما عباره عن مجموعه تاع الكترونات. دوك كون ندير ان مولان كبير مستحيل هذاك لو مولان راح يتحرك. دونك هنا كي دار هاد لو مولان تري ليجي الا رماركي اون فوا كو بلاص لا دي دي بي تاعها معناتها الكهرباء يمر هذوك لي ريون كاثوديك راح يحركوا هذاك لو مولان ولو مولان يبدا يتحرك يبدا يدور. Alors c'est comme si هذوك les rayons cathodiques عندهم une énergie cinétique. Donc هذه l'observation انه هذوك les rayons cathodiques اللي هما عباره عن الكترونات عندهم طاقه حركيه. دونك كي نقول طاقه حركيه عباره الانرجي سينيتيك معروفه سي ان دومي ام في كاري معناتها عندهم اون فيتيس داكوغ وعندهم اون ماس. دونك هذا هو لو بلوز امبورطون انه هذوك الالكترونات عندهم اوتوماتيكمون كتله داكوغ. Alors, automatiquement, هنايا التجربة تاعنا on a constaté que هذيك la matière فيها automatiquement des particules وهذوك les particules automatiquement elles sont chargées électriquement ou bien sûr électriquement elles sont chargées d'un signe négatif. Alors, هذه التجربة c'était vous remarquez en 1890. Donc en 1891 il y a eu quelqu'un qui est appelé Stoney. Donc هذا Stoney il a dit بلي كاين شيء بما انه التجارب هذو ثلاثه كامل اللي شفناهم كونفيرماو باللي الماده فيها حاجه
عندها طبيعه الكهرباء دونك لا ميم ناتور دو الالكتريسيتي وهذاك لو كونستيتيون دو لا ماتيير هو عطاه اسم وسماه الالكترونات في سنه 1891 دونك ستوني هو اللي سمى هاد لي بارتيكول سماهم الكترونات حتى لحد الان حتى 1891 ما كانش عندنا الاسم تاع هاد لي بارتيكول دونك 1891 ستوني لي زابلا لي زيليكترون الوغ الان هذا الشق الاول اللي هو سميناهم تجارب كيفيه معناتها عطاونا فقط لا كاليتي اكتشفنا باللي كاين مكون في الماده اللي هي لاتون يسمى بالالكترون الوغ هذا الالكترون قلنا بما انه هنايا لو مولان صبح يتحرك دونك هاد الالكترونات عندهم طاقه حركيه دونك عندهم كتله وبما انه قلنا ال سون شارجي الكتريكمون دونك عندهم شحنه دونك الان واش بقى لنا ان اون دوا calculer la masse تاعهم donc on doit déterminer la masse تاع هاد الالكترونات et on doit déterminer الشحنه تاع هاد الالكترونات c'est-à-dire la charge de ces électrons. alors الان راح نمروا للشطر الثاني اللي هو ماذا اللي هو اوتوماتيكمون التجارب نسميهم تجارب كونتيتاتيف معناتها راح يعطيوني لا كونتيتي. alors première expérience c'était l'expérience qu'on appelle Joseph Jean Thomson حنا des fois نسميوه جيجي تومسون كيما راه مكتوبه هنايا. D'accord. Alors Gigi Thomson, il a repris le même tube de Crookes. معناتها le même tube تاع Crookes, d'accord. فقط زاد عليه تعديلات هو. Donc هذا هو le tube اللي هو un tube en verre. Jusque في هذا le tube, il a placé automatiquement مكثفة, d'accord, un condensateur. Donc كي نقول مكثفة donc عندي صفيحتين تاع مكثفة, صفيحة سالبة وصفيحة موجبة. Donc deux plaques de condensateur, une qui est positive et l'autre qui est négative, d'accord. Et qu'est-ce qu'il a fait? Il a étudié le mouvement des rayons cathodiques. Bien sûr, quand on place la DDP, donc quand on va placer le courant électrique, راح يخرجوا عندنا هاد les rayons cathodiques, d'accord, هاد les rayons cathodiques. Donc راح يمروا هاد المكثفة entre les deux plaques de condensateur, d'accord. Et il a étudié tout simplement le mouvement de هاد les rayons cathodiques au niveau, bien sûr, du condensateur. Alors je ne vais pas entrer dans le détail, donc le cours, on ne va pas le faire cette année, donc même, enfin ça fait des années qu'on ne le fait pas. Donc il a tout simplement fait les calculs, donc il a fait la somme des forces égale M gamma. Au fin, qu'est-ce qu'il voulait? Il voulait soit calculer la masse, c'était le but de Gigi Thomson, soit يحسب الكتلة, soit يحسب الشحنة تاع الإلكترونات. Alors à la fin de son expérience, il n'a pas abouti à ce qu'il voulait. الله غالب ما توصلش للنتيجة اللي كان يبحث عليها، ما تحصلش على الشحنة وما تحصلش على الكتلة تاع الإلكترونات، تحصل على لو رابور تاع الشحنة على الكتلة. Alors هاد لو رابور الشحنة على الكتلة حنا نسميوه سكون ابل لا شارج ماسيك. لا شارج ماسيك ما معناتها لا شارج ماسيك؟ معناتها هي لو رابور تاع الشحنه على الكتله. الوغ il a retrouvé que هاد لا شارج ماسيك كي دار لي كالكول تاعها لقاها تساوي 1.76 10 à la puissance 11 coulomb par kilogramme. Donc هادي c'est la charge massique des électrons. Alors à ce moment-là, il a arrêté et ensuite il y a quelqu'un qui a repris les travaux تاعه, d'accord. زاد كمل تجربة. Alors c'est qui cette personne? C'est le scientifique qui est appelé Millikan. Donc c'était en 1923. Alors Millikan, il a eu le prix Nobel sur cette expérience-là. Alors il a créé un petit appareillage. Donc اكتشف وصنع جهاز صغير بزاف. Donc هذا الجهاز هو عبارة عن غرفة. هاد الغرفة راح يمرر فيها اوتوماتيكمون ان سبراي دويل. سبراي دويل هنايا سي ان تروك ان بيتي ابارياج كيما تاع لي بارفان راح il va automatiquement nous donner c'est pas des gouttes d'huile des gouttelettes d'huile معناتها ماشي قطرة تاع زيت وانما قطيرات من الزيت معناتها سي فريمون دي بتيت غوتلات قطرات صغار بزاف دونك نسميهم قطيرات ولا en français on les appelle des gouttelettes, d'accord. Bien sûr, il va charger les gouttelettes d'huile avec bien sûr des électrons. Ensuite, les gouttelettes راح يهبطوا bien sûr في صفيحتين تاع مكثفة, d'accord. هنا la même chose صفيحتين تاع مكثفة. Alors هاد الصفيحتين تاع المكثفة bien sûr c'est un condensateur, donc une plaque qui est positive, une plaque qui est négative. Donc التجربة دارها شطرين, دار سقوط حر تاع القطيرات معناتها بدون وجود حقل كهربائي, ومن بعد الى بلاصي المكثفه تاعه معناتها تحت وجود حقل كهربائي. الى ميم شوز هنايا دار ليتود تاع القطيرات داخل في هذا الجهاز بيان سور
قلت لكم سوا نديروها اون شوت ليبر معناتها سقوط حر ومن بعد كي بلاصي المكثفه تاعه دونك دراسه تاع الحقل الكهربائي كيفاش ياثر على قطيرات الزيت دونك هنا كامل كومون الى في لي كالكول تاعه اي على فان كيس كي لا روتروفي دونك التجربه عاودها عده مرات اي ا شاك فوا il retrouvait que هذيك الشحنه تاع القطيره باسكو كل مره كنا حنا نشارجيو قطيره على حساب القطر تاعها على حساب الكبر تاعها والقطر تاعها راح تدي سوا الكترون سوا 2 سوا 3 الكترون اكسيتيرا دونك il a retrouvé que هذيك الشحنه تاع القطيره هي عباره عن مضاعفات عدد ثابت وهذا العدد الثابت هو عباره عن 1.16 أس ناقص 19 دونك هنا واش قال باللي هذاك العدد الثابت اللي هو 1.6 10 على بيسانس موان 19 يسمى بلا شارج إليمونتير دو الإلكترون بالعربية الشحنة العنصرية للإلكترون دونك هذا الاكتشاف اللي داره ميليكون إلى يو لو بري نوبل دا جائزة نوبل على هذا الاكتشاف دونك اكتشف باللي الإلكترونات الشحنة تاعهم هي عبارة عن 1.16 أس ناقص 19 كولون وهو التجربة تاعها كان كل مرة يمرر قطيرة دونك هذيك القطيرة على حسب الوزن تاعها وعلى حسب الكبر تاعها راح سوا تحمل الكترون سوا 2 سوا 3 دونك سي بور سولا كونت إلا غوفي ليكسبيريونس بليزيور فوا لقى باللي الشحنة تاع القطيرة هي عبارة عن مضاعفات عدد ثابت مضاعفات معناتها سوا 1 2 3 اكسيتيرا هذا العدد الثابت هو من بعد سماه لا شارج إليمونتير دو الإلكترون كي إيغال à 1.6 10 à la puissance moins 19 coulomb. Alors ensuite, qu'est-ce qu'il a fait? Il a remplacé هاد الشحنة تاع العنصرية تاع الإلكترونات في لا شارج ماسيك اللي لقاها جيجي تومسون. داكور باسكو قلنا جيجي تومسون كان حاب يحسب سوا الشحنه سوا الكتله لقاه هو لا شارج ماسيك دونك كي عوضنا هنايا لا شارج ماسيك لا شارج اليمونتير تاع الالكترون 1.6 10 على بيسانس موان 19 واش درنا حسبنا لا ماس دونك هنايا استخلصنا استنتجنا دونك اون ا ديدوي داكور ركزوا معايا مليح في لو مو اون ا ديدوي استنتجنا كتلة الإلكترونات دونك كي نعوضها في لاشارج ماسيك لقينا باللي كتلة الإلكترونات هي 9.1 10 أس ناقص 31 كيلو غرام دونك هنا اون كونكلوزيون هاد التجارب سواء تجارب كيفية سواء تجارب كمية لقينا باللي كاينة دي بارتيكول تسمى بالالكترونات عندها شحنه سالبه داكوغ بيان سور هنا راني عطيتكم الشحنه العنصريه ندينها بالقيمه المطلقه هي غيالمون سي موان 1.6 10 على بيسانس موان 19 دونك هنايا عندنا الالكترون عنده شحنه عنصريه هي 1.6 10 على بيسانس موان 19 كولون وعندها كتله تساوي 9.1 10 على بيسانس موان 31 كيلوغرام الوغ بعد هذا التجربه تاع اكتشاف الالكترون استنتجنا ركزوا معايا مليح في الكلمه استنتجنا اون كونكلو بما انه الماده فيها دقائق عندها شحنه سالبه داكوغ راح يكون اكيد عندنا دي بارتيكول واحده اخرى دقائق واحده اخرى عندها نفس الشحنه لكن باشاره معاكسه لماذا لانه الماده الشحنه تاعها معدومه دونك الا كان عندي في الاتوم تاعي في الذره تاعي عندي الكترون واحد هذاك الالكترون الشحنه تاعها سي موان 1.6 معناتها عندي اون اوتر بارتيكول وحده فقط عندها نفس الشحنه لكن الي بوزيتيف معناتها بلس 1.6 10 على بيسانس موان 19 اذا كانت الذره عندي زوج الكترونات اللي هي الشحنه تاعهم 2 فوا موان 1.6 10 على بيسانس موان 19 معناتها عندي دو بارتيكول واحد اخرين عندهم نفس الشحنه 2 فوا 1.6 على بيسانس موان 19 لكن بشحنه موجبه وهادو راح نكتشفوهم في لو دوزيام شابيتر اللي راح نشوفوه في لو كور بروشان اللي هو لو نوايو اتوميك